عسلامة، مرحبا بكم. رجعنا لكم في فيديو جديد اخيرا، اللي باش نحكيو فيه كيفاش باش تقرا في امريكا. اسهل طريقه اللي هي من خلال منحه. في الفيديو هذا باش نحكي لكم على زوز منح تنجم تمشي تقرا بهم في امريكا. المنحة الاولى هي Coca-Cola scholarship، والمنحه الثانية هي Thomas Jefferson. خلينا نحكيو على Coca-Cola scholarship. Coca-Cola scholarship هي منحه تعطيها شركة كوكا كولا بالتعاون مع State Department. المنحة هذه تخليك تمشي تقرا شهر في الصيف من جويليا لاوت في Indiana University. شنو تقرا بالضبط؟ تقرا business. هذاك علاش المنحة هذه généralement تتمد للجماعة اللي مختصين في ال business ولا يقراو business في تونس من خلال TBS والا اي université اخرى تابعه ال business في تونس. اما بالنسبة ل Thomas Jefferson scholarship، حكينا عليها. محمد شواشي، alumni Thomas Jefferson Scholarship. En fait, Thomas Jefferson Scholarship sponsored by the Department of State، وزارة الخارجية نتاع أمريكا، مقسمة deux types، TCSP، UGRAD. TCSP pour les ISET et les ISAT, UGRAD pour toutes les autres universités. اي université اخرى ينجم يصب، لكن لازم تكون première année ولا deuxième année في ال undergrad. في ال licence. في ال licence L1 و L2، ما تكون L3 ولا ما تنجمش تكون ماستر ولا تخدم في ال thèse نتاعك. تمشي تقرا عام كامل sponsorisé، كي ما تخلص حتى شيء من عندك. يخلصوا لك الفيزا، يخلصوا لك الكري نتاعك، يخلصوا لك taxes نتاعك، يخلصوا لك ال university اللي هي غالية على الاخر كما نعرفوا، معناها القراية في امريكا. En fait زاد الحاجة الباهيه فيها يدخلوك مع ال community، فما engagement مع ال community، يدخلوك في des événements، فما des formations زاد تحضر فيهم برشا على tout ce qui est culture d'entrepreneuriat، tout ce qui est business. L'idée نتاعها هي يعاونوا في les jeunes tunisiens باش يعطوهم l'esprit نتاع startup، نتاع انك ما تقعدش تخمم معمل على الدوله، تقول فماش خدم، انك انت تكون l'entrepreneur وتجيب ال skills اللي تعلمتهم غاديك، tout ce qui قرايتك اللي انت باش تقرا قرايتك ال domaine نتاعك، والا skills اخرين نتاع communication ولا نتاع business، voilà. Donc نرجعوا لل Coca-Cola scholarship. Coca-Cola scholarship كما قلت تقرا في امريكا من جويليا لاوت. اللي تقراه الكل خالص على في ال scholarship هذايا، including القراية نتاعك في ال university ومعاها الرحلة زاده، ال billet d'avion aller-retour، وزاد يزيدوا يهزوك بخلاف القراية في Indiana University، يزيدوا يهزوك لواشنطن واتلانتا. المبيت نتاعك في انديانا يكون في foyer في وسط ال université، كيف كيف خالص من عندهم، وباش تكون تبيت غاديكا مع étudiant ات اخرين ماشيين معاك، يا اما من تونس والا من مصر ولا الجزائر ولا المغرب والا الاردن والا فلسطين، وفما زاد من باكستان يمشيو معاك. و à propos tout ce qui بيت ولا housing، معناها في Thomas Jefferson scholarship généralement يكريو لك دار، ولا كان كنت في big university عندهم dorms، تكون في ال dorms. وكما قلت لكم tout est inclus، ما تخلص حتى شيء من عندك، من les tickets d'avion، كما قلت لكم ال visa fees، كل شيء خالص من عندهم، ما تصرف حتى شيء من عندك. توا نرجعوا كيفاش نجم تعمل application في Coca-Cola scholarship والا في Thomas Jefferson. اول حاجة بالنسبة لل Coca-Cola scholarship، كما قلت مخصصة لجماعة ال business اللي يقراوا business، ولا حتى كان ماكش تقرا في business اما عندك اعمال، عندك مشاريع تحب تعملهم، ولا عندك مشاريع déjà بديت فيهم وتحب تزيد تتعمق فيهم اكثر. كيفاش تعمل application؟ application تبدا من خلال ال site web يحل اللي هو cocacolascholarship.com، يحل في فيفري والا في مارس كل عام. كيفاش في ال site هذايا تسبميتي idée نتاعك، idée نتاع business تنجم تعمل في تونس، مشروع ناجح. والمشروع هذايا من بعد باش يشوفوه جماعة مسؤولين من كوكا كولا ومن Indiana University ويقيموه ويختاروا 14 étudiants يمشيو من تونس. À propos Thomas Jefferson، l'application نتاعها c'est vraiment simple، c'est فيها deux process، معناها تبدا application en ligne، بعد تعدى ال semi-finals، نحكي لكم شوية على l'application، تعدى ال semi-finals، تعدي TOEFL ITP و interview مع leaders من تونس ولا من ال embassy نتاع امريكا ولا عباد alumni في scholarship اخرين كيما فول برايت ولا حاجه، يسالوك على l'application تاعك ويسالوك علاش تحب تمشي وعلاش باش نختاروك انت. À propos l'application en ligne تسكر déjà، هي en ce moment محلولة، تسكر le 30 novembre normalement. Des paragraphes تحكي فيهم على روحك، تحكي فيهم على ال major اللي تحب تقراه، des informations générales على روحك وعلى شنو قريت، les relevés de notes نتاعك، وعلاش لازم يختاروك انت. ديما عندهم السؤال هذايا، why you، معناها علاش انت، علاش ترى روحك مؤهل. لل scholarship هذايا. وننصحكم الناس الكل باش تعملوا application. ال site web نجم نحطه لكم في ال description تاع الفيديو هذايا، lien تاع les deux scholarships. وكان حاجتكم باي aide معناها تنجموا تكونتاكتوني على الفيسبوك نتاعي محمد شواشي. بالنسبة لكوكا scholarship، ما تستحقش TOEFL، ما تستحقش TOEIC، ما تستحق حتى نوع تاع certificat. juste يعملوا لك test في ال ambassade، interview مع جماعة مسؤولين امريكان وتوانسه يخدموا في ال ambassade، تعمل معهم interview وهما يتستيو est-ce que l'anglais نتاعك يصلح باش انك تمشي تقرا في امريكا والا لا. هكا كنا حوصلنا زوز من اكبر ال scholarship اللي تنجم تقرا بهم لامريكا بارخص السومات، plutôt بلاش، اللي هما كوكا scholarship وتوماس جيفرسون. زي فما des scholarships اخرين peut-être نحكي عليهم في الفيديو، اللي هما YES program والفول برايت. طبعا اللي هما الزوز تابعين لاميديست، l'institut اللي نحن فيها، l'institut الان سافاري. ان شاء الله تكون المعلومات في الفيديو هذا عاونتكم شويه. كان عندكم اي questions اخرين تنجموا تخليهم في ال description. كان فما حاجة مش واضحة ولا عندكم استفسار على كيفاش تعمل ال submission لل application هذوما، تنجم تخلي لنا ال commentaire تاعك في الفيديو، وان شاء الله نكونوا عاوناكم وفسرنا لكم. سلامه. سلامه.